آهي ته ڳوٺ چري جو چريو. اسان به سوچيندا ئي ڪونه آهيون. لٺيون ڪهاڙيون اڀيون ڪري وتندا آهيون جهيڙا ڪندا. اهو سوچيندا ئي نه آهيون ته پوء ٿيندو ڇا؟ پوء وتندا ئي اسان جهيڙا ڪري ٻار ٻچا به رلائيندا. وڏن صحيح چيو آ ڀاء. صحيح چيو اٿئون ته جهيڙن جو منهن برن ڏي ڀلو آ. مان به ٻروچ سان اٽڪائي ته ويٺو آهيان. ڏسجانء اهو وڏيرو ڄاڻ ڳوهه وانگر ڦوڪيو اچي هت پهتو. چوندو هيئن ڇو ڪيئي هونئن ڇو ڪيئي. الا مالڪ آ منهن ڏينداسي پر بس رڳو دعا ڪيو بابي کي خبر نه ڪئي ته صبح مرداڻ سان اسان دهشتگردي ڪئي آ. ماما. ها ماما. چانهه ماما چانهه. حاضر منهنجا ماما ويهه ويهه ڏيانء ٿو چانهه چريا ڏيانء ٿو چريا ويهه. ڳوٺ ۾ گهڻا چريا. ماما. مان ڇا حڪم ڪر حڪم ڪر سيڙائي نه. ماما گهڻ گانو ماما گانو جلال وڻي جلال وڻي ماما. وري گانو به هلايان. حاضر بابا جيڪو حڪم چري سرڪار جو هي گانو. هتي رڳو ماڻهو غلط ڪڙا ملڻ به ڪونه ٿا ڏين من ڌار هليا هلون ٻئي لڏي هي ظالم دنيا ڇڏي دلربا هتي رڳو ماڻهو غلط ڪڙا. سنگتي ساٿي گهر جا ڀاتي ٺهيون وطن. اهي ڪيسا چانهه ته پيار. اڙي کوڙ چانهيون کوڙ چانهيون هڪڙو منٽ ته ترس. مون کي صرف ان ڳالهه جو حساب ڪتاب ڏي، توکي گهڻا دفعا جهليو آهي ته تون اڙي اڙي ڪري نه ڳالهائيندي ڪر. اڙي اڙي نه چوانء ته ٻيو وري ڇا چوانء؟ وري اڙي؟ اسان ته اڙي اڙي ڪري ڳالهايون نه. اڙي نه ڪري ڳالهائي نه، اهو رڍن جي اڳيون رباب وڄائي ته به اها ئي ٻي. هين؟ اهي ته ٻيو وري ڇا چوين اڙي؟ ڇا وري ڇا چئي مثال ڏنم ٻي ٻيو ڇا چم. اهي ته مان توکي رڍ لڳان. ڪاوڙ اهي ئي ڇا. توکي شرم نه اچي. نه نه تون رڍ ڪاٿي. ڪاوڙ نه ڪر بس ڪاوڙ نه ڪر ڪاوڙ نه ڪر تون رڍ ڪاٿي آن تون ته ڳئون آن ڳئون. ڇو اڙي تون مونکي ڳئون چوين. تون مون کي ڳئون چوين؟ توکي شرم نه اچي مون سان پيار ڪرين پر مون کي ڳئون چوين؟ انهيء جي ڪري چيومانء ته ڏسان ڪاوڙ لڳئي ٿي نه لڳئي نه ڪاوڙ؟ ها لڳندي ڇو نه لڳندي؟ ته پوء مون کي ڪاوڙ نه لڳندي ته تون وتين ٿي منهنجي سامهون ٻين سان اڙي اڙي ڪري ڳالهائيندي. اڙي اسان ۾ ته ائين ئي چوندا آهن اڙي اڙي. بيهه هڪڙو منٽ ڍينگڙا تون هوڏي بيهه ٻه منٽ عشق ۾ خچر ڪاڏانهن. ماما بيهه هڪڙو منٽ ڳالهه ته ٻڌ منهنجي. اسان ۾ ماين کي جيڪي مايون هن نه اهي مڙسن کي اڙي اڙي ڪري ڳالهائينديون آهن هاڻي سمجهئي. اهو ته توهان ۾ نه اسان ۾ ته اڙي اڙي ڪري ئي ڳالهائين نه. آهي ته به اڙي اڙي. ها. تون ڇا کپي توکي ابا. ماما ماما الا ماما. هيڏي ڏي. الا ماما الا دعا ماما. اڙي دعا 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 ڇا هي ڏيانء ڇا خيرات ۾. ماما ماما الا دعا ماما. اڙي چريو ته اڙي چريو ته آهي جائي چريو ڪيئن چوانس اڙي چريو مائي ڪيئن خيرات ۾ ڏيانء بادشاهه آهيان. ماما وڻي ماما مائي وڻي مائي وڻي. اڙي هي چريا ڏسو. هونء چريو آن، باقي اها خبر پئي اٿئي ته هيء مائي آ، الله سائينء مرد لاء خلقي آ. ها چريا؟ ڳوٺ ۾ گهڻا چريا. ڳوٺ ۾ گهڻا چريا. هل ته لاء پادر وٺان. ماما هيڏي، ماما هيڏي. هيڏي مان ڇا آهي، ڇا آهي؟ ڇا آهي آيو آهين، ڇا ڪندين؟ ماما. ها. ماما. ها. هي رپيو تون، مائي ماما. اڙي اڙي اڙي. اڙي هي ڪم تون ڇا ڇا سمجهيو اڙي مون کي؟ تو نه ماما. نه. او ماما اي ماما. ماما. ها. ماما. ٻه روپيا ماما تون مائي ماما. جا ٻه رپيا به ڦٻايان. ڇا جي ڙي مائي؟ ها؟ وڻي ماما. ماما توکي وڻي مون کي نٿي وڻي ڇا ڄڻ؟ وڻي ماما مائي. هي به هن کي مان مزو ڏيکاريان ٿو. اڙي هل نڪر ٻاهر هوٽل تان نڪر هل چوانء ٿو. خيرات ۾ مائي وٺڻ هل هتي هوڏانهن رستو هل. ڍينگرن ڏانهن وڃ هوڏانهن ڍينگرن ڏانهن. ماما. ڇا آهي؟ ڳوٺ ۾ گهوڙا ڪريا ماما. اهي کي هاڻي مون کي به خيرات ڏي ته مان وڃان، چانهه به نٿو پيارين. چانهه پياريان ٿو، چانهه ٺهي ٿي اڌ ۾ سڙي وئي. پر اهو ٻڌ، ڪو گانڙو سانڙو ته ٻڌاء جو هانء ته ٺري بابو به ڪونهي. اهي کي تون ڳاء ته مان نچان. الله! ها. هڪڙو منٽ ترس. باهه سايان هيڏي به لڳي پئي آ، باهه سايان. تنهنجا ته اهي هار سينگار ڏسي سياڻا ته ٺهيو. چريا به تو تي عاشق ٿي پيا آهن، مان ڇا ڪيان؟ ڪچي پڪي جيڪا ٺهي آ ڏيانء ٿو، باقي گهر ڪاڙجانء. پئسا ڪڍ، پئسا ڪڍ، وارو ڪر. ڇاڻي ڏي، ڇاڻي ڪاريو ٿو. پڪڙ بيهه. اڙي حڪم آ، هي هوٽل بابي سميت قربان ٿو ڪان. باقاعده کڻ. هي اصل ادا ڀلي آ جي آ ماني کا پاڻي پي سدا جي هوء منهنجي ڀيڻ مان هن جو ڀاء هي اسان ٻنهي جو پيء ڀڄ ڀڄ ڀڄ. اڙي هيڏي او لعنتي پڻهين هتي ڪا چانهه جي سبيل کولي آ ڙي ها جو وتي ٿو لوٽا ڀري ڏيندو ماڻهن کي. او ڀاء پئسا ڏئي وئي آ چانهه وٺڻ آئي ڀاء مان سمجهي ويم ڀاء او ڀاء الله کي مڃ اڙي اڙي وري هڪڙو هڻ ڀلا ابي جي دعا آهي ڀاء توهان ڇو ٿا سڙو. اڙي هيڏي بيهه هتي هتي بيهه چوانء ٿو هتي مان بيهه. بيٺو آهيان هيڏي ڏس. اڙي منهنجي هڪڙي ڳالهه ٻڌ مولا اڙي پئسا جو نه ميڙيندي ته شادي ڪير ڪرائيندي ها. ها يار اها به ڳالهه آهي بابا تو واري صحيح ڳالهه آهي پئسا نه ميڙيندم شادي به نه ڪري سگهندم. مان سڄو ڏهاڙو هتي لوڙي لوڙي ڇتو ٿي ٿو پوان. شام جو حساب ٿو ڪيان ته سڄي ڳالهه ڳچيء ۾. اڃا هڙئون ڏئي هڙائي ته مالڪ جني مزرا واري ڪار لڳي پئي آ. آئنده نه ٿيندو ڀاء. مان چيومانء نه مان توبه ڪئي. مان توبه ڪئي منهنجي پيء به توبه ڪئي. توبه نه کپي. پڪ ڏي پڪ. پڪ ڀاء پڪ. ٻيهر نه ڏسندين. صفا. سڀ ٻيهر تون ڏسندين ئي نه نه. هل ٺيڪ آ. پوء تان ڪاڏي اچو ڪجهه هڙ ڇڏيانء ٿو. السلام عليڪم. وعليڪم السلام. چاچا امير بخش ڇا تي ويٺو رهي بي عزتي ڪرين. ويهه ويهه نواب علي خان تان ويهو ويهو. اڙي ويٺا هو ڇا. هي ڇورو وتي ٿو نقصان ڪندو. تون ٻڌاء ڀلا تو واري نبابي ڪيئن ٿي هلي پئي نبابي. دعا کپي تنهنجي چاچا امير علي خان. جيستائين ڪراڙي امڙ سائڻ زنده ته پنهنجي نبابي زنده باد. پئسا. چانهه ته کڻي ڏي. چانهه حاضر حاضر توکي چانهه سائين کوڙ جي چانهه توکي ملي حاضر. ابا ٿي ڀلا پهريون پهريون پاڻي ٻاڻي ڏيانس ڀلا. نواب علي خان وقت کان پوء آيو آ. يار عزت وارو آ گلاس ڌوئي ڏينداسين. انڌو نه ڇوڙڻ لئي جي بيعزتي خراب ڪري ٿي پيا نڀاڳا چنڊ. اڙي او انڌا اڙي هيڏا سارا توڏا ٿي ڏسي ڪم ڪونه ٿو ڪرين پيو ها. دماغ ڪنهن ٻئي جاء تي. او با نواب علي خان معاف ڪجانء بخشجانء واقعي به ڪاٽن ۽ جيڪو آ سو نه. ان صفا اصل ائين ڇڏيس بابا ڇڏيس. نواب ۽ ڪنهن لچ لوفر جي. بابا لڳو آ ته سڪي ويندو. عزت اچڻي وڃڻي شيء جيڪو ٿيو سو ٿيو. چانهه ٺاهي ٿو يا. بابا مان به توسان گڏ آهيان نه. سلام عليڪم. وعليڪم السلام منهنجو يار آيو آ. ڪهڙا حال آهن صاحب. بس دعائون بابا دعائون. ويهه ويهه. ڪنڌ کي ڇو ٿو پڪڙين؟ چانهه پي بابا. نه بابا چانهه ناهي پيئڻي. اڙي چانهه جي ڪري ماڻهو خون ٿا ڪري وجهن وي. يار مون کي ڊيوٽيء تي وڃڻو آ. نڀاڳ ٿو کڻيس. پي ته پي تنهنجي مرضي. اڄ ويهه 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 هيڏي آ. يار مون کي ڊيوٽيء تي وڃڻو آ. دير پئي ٿئي. جمعدار توکي ته خبر آ پاڻ آهيون نواب. بلڪل. چانهه پيئڻ کان سواء مان به ڪونه ڇڏيندس. يار.